مرحبا بكم، السلام عليكم في حصة جديدة من حصة ماك بلوس اللي تجيكم اون ديريكت لايف على قناة اليوتيوب راديو كيباك بلوس. عندكم أيضا صفحة نتاع الفيسبوك راديو كيباك بلوس، تقدروا تتابعونا اون ديريكت لايف. يا توت اون ايكيب كي جير لا باج فيسبوك. دونك إلا عندكم كاش اقتراحات ولا عندكم سيجيستيون، عندكم مام كريتيك، تقدروا تكتبوا لنا على هذا الادريس. عندكم لو سيت www.imara.ca. دونك كيما قلت لكم اوني اون ديريكت كل سمانه نجيوكم ابري هذا الوقت حصه ماك بلوس، وراها حصه الاندكس مع سليم شويب. ان توكا ليميسيون اللي تعدات كان معنا حضور جديد نتاع بينيفول، اون بينيفول مفيده صويلح، هو حاضره معنا. دونك الي بونكتويال، جات في الوقت باش جوستومون تبين بلي الي اكتيف ولا ميم لونسي افيك نو ان ميساج. يعني غير ذاك عندها يعني في لاباج فيسبوك راديو كيباك بلوس ان ميساج جوستومون سوليسيت الناس كل يعني يتعاونوا معنا، يتعاونوا سواء مع راديو كيباك بلوس ولا مع لا فونداسيون الجيريين بور لاكسيون سيتويان. سي اون فونداسيون ا بوت نو لوكراتيف. دونك هي جوستومون هي دورها تعاون خاصه الناس اللي في الجيري في شتى المجالات. يعني كاين بليزيور كاتيجوري بليزيور انيسياتيف، مي الانيسياتيف اللي جايه في طريق نتاع لا فونداسيون اكطويلمون c'est une initiative très ambitieuse اللي هي justement l'éducation à distance، يعني التعليم عن بعد والتعليم التفاعلي هذا interactif. C'est un projet ambitieux كبير بزاف. دونك سي بور سا كو اون سوليسيت تو الموند ا بارتيسيبي، ne serait-ce que بسيجيستيون ولا نماعينها ولا اي واحد عنده كاش حاجه يمدها لنا، يا با بروبليم. اكتبوا لنا جوستومون على www.imara.ca، عندكم تو لي زانفورماسيون تما اوتيل. سينو عندكم لاباج فيسبوك راديو كيباك بلوس. دونك نبداو بالبينيفول تاعنا جديده مفيده صويلح. خلاص مابقاش جديده راك سي بون لي رودي سي بون. دونك معنا في الحصه السمانه اللي تعدات elle a cassé un petit peu les tabous parce que généralement quand on parle de mécanique on parle généralement de jantes masculines, sauf que elle a حبت تنطامي justement الدخله نتاعها هنا في راديو كيباك بلوس في ماك بلوس ان توكا بهاد لا كرونيك نتاع لي دروا نتاع الميكانيسيان، لي دروا تاع الكليون كي يروح للميكانيسيان اونتر اوتر. دونك هذا سي ان سوجي جينيرالمون on va dire يكون ما بين لي زوم، مي هي لا بريفيري بارلي تسا اي سي تري كوراجو دو سا بار. نقول لك مرحبا بك مفيده. مساء الخير، مرحبا بك. صافا الحمد لله. الحمد لله. دونك اليوم اون فا اونتامي ان اوتر سوجي، ما نجيش نهضروا على ميكانيك خلاص سي بون اون ابري با مال على ميكانيك. اليوم احنا نهضروا على اوتر سوجي تري امبيسيو انا، دونك نقدروا نتعرفوا عليه. اليوم خيرت ان سوجي لقيس العائلة بصفة خاصة، بصفة عامة، والمرأة بصفة خاصة. حابة نهضر اليوم على les femmes enceintes au travail. Ah, les femmes enceintes au travail. Oui. Ah, ça c'est un sujet très très intéressant. Oui, parce que toujours je suis plus proche les gens اللي جاو جدد للكندا ما يعرفوش حقوقهم وواجباتهم. Alors j'essaye d'expliquer quelques points. Ou une femme elle a le projet de tomber enceinte, ou comment faire pour faciliter les choses par la suite. Donc comme on sait tous باللي surtout هنا في الكندا hommes femmes يخدموا، يعني généralement la femme travaille comme l'homme، عندها les mêmes chances que l'homme، ce qui fait qu'il y a beaucoup de femmes qui travaillent. Oui. Mais la seule différence يعني il y a généralement il y a aucune différence entre masculin et féminin. Oui. Sauf que la femme تقدر تكون enceinte. Oui. وهي خدامه. Oui. Donc c'est ça qui fait un petit peu la différence ما بينها وبين الراجل يعني. Oui. Alors quand la femme elle découvre qu'elle est enceinte. ايوه. وتكون عندها العمل تاعها شويه صعيب، وتحس باللي العمل هذاك يهدد صحتها ولا صحه الجنين. يعني يشكل خطر يعني. اي يشكل خطر. Dans ce cas عندها des procédures à faire. كيما هكا elle va pas perdre ses droits في الخدمه ديالها، في الدراهم، في Mais pourquoi يعني est-ce que c'est mal vu هنايا شغل une femme يعني qui peut tomber enceinte وهي خدامه يعني par rapport للباترونات تاعها؟ Non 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 et le patron ما يخسر والو. الجوفرنمون كنديان يحافظ ويهتم كثير بالمواطنين، يعني ماهوش راح يضر l'employeur وماهوش راح يضر l'employé. بالعكس هي سيتواسيون عامل لها حل.
واللي عامل لها الحل exactement c'est la CNESST. C'est quoi هذه؟ C'est l'organisme auquel le gouvernement du Québec a confié la promotion des droits et des obligations en matière de travail. Elle en assure le respect auprès des travailleurs et des employeurs québécois. يعني نزيد نفهموهم أكثر يعني. Oui, le site يعني كل ما يتعلق بالعمل le site اسمه www.cnessst.gouv.qc.ca. أيوة. كل شيء واضح في هذه البلاد السعيدة. Ok, alors quand la femme elle découvre qu'elle est enceinte وباللي العمل تاعها ما يساعدهاش ويشكل خطر على حياتها وصحة الجنين تاعها, dans ce cas elle doit présenter une demande d'affectation. C'est quoi une demande d'affectation? C'est de changer l'emploi de son poste actuel à un autre poste qui ne nuit pas à sa santé ou la santé de son enfant. يعني en quelque sorte يكون un poste aménagé. Oui, par exemple لهنايا كاين ناس تخدم في le travail général. Un exemple, tout le monde est passé par le travail général, tout le monde connaît le travail général. C'est pas une tâche facile يعني. Oui, oui, mais en général c'est tout le monde qui passe par là. Dans le travail général par exemple, le travail à la chaîne, لازم la personne تكون واقفة ولازم عندها مردودية عمل تمشي بها. Elle ne peut pas faire moins que les autres. D'accord. كي تعود هي enceinte déjà الوقفة c'est un danger. Ou la cadence هذيك تاعنا صعيبة باش تتبعها. Dans ce cas, elle doit faire cette demande d'affectation. C'est quoi cette demande d'affectation? C'est un formulaire disponible à la CNESST. C'est un formulaire تديه للميدecin. Le médecin, il va prescrire فيه. C'est un formulaire مكتوب يتبع هو بلي cases, par exemple, de rester debout pour 1 heure de temps, ça nuit à sa santé. De soulever des poids de 5 kilos, ça nuit à sa santé. Il précise وشي هما les tâches يشكلوا خطر على حياتها. وتمد هذاك le formulaire لصون employeur. D'accord. Donc هنايا l'intermédiaire c'est toujours le médecin. Oui, لازم يكون signé par un médecin. Le formulaire لازم يكون هذاك le formulaire بالذات ولازم يكون signé من عند le médecin. D'accord. هنايا رانا في الإطار القانوني يعني. في الإطار القانوني. Donc la procédure légale c'est ça. C'est ça. ما تروحش تهضر ديريكتومون مع الامبلويور تاعها, تروح للميدسان تاعها. نو نو نو. عميك هنا ديجا الهضره فيربال يعني مش ما عندهاش قيمه ça compte. مي في الحوايج هادو ديجا عاملين لك لا بروسيدور انت جوست تتبع لا بروسيدور. D'accord. D'accord. Après, c'est à l'employeur d'accepter ou de refuser. Il a le droit d'accepter. Donc, عندنا زوج جوايا. Ouais. Ok, نحكيو عليهم وحدة بوحدة. Ok, on commence par le fait qu'il a accepté. Tout va bien. Ouais, tout va bien, il a accepté. رضا وقابل وناس ملاح بدل لها le travail. قال خلاها par exemple بدلها le poste ولا le même poste ونحى لها des obligations. Ok, comme par exemple soulever les poids, elle a une chaise pour travailler. Mais malgré ça, si elle trouve que tout est correct, tout est correct. Ok, le nouvel emploi aussi, le nouveau emploi, excusez-moi, le nouveau emploi aussi. Les amis ont le même salaire ou عنده نفس comment on dit, excusez-moi, les mêmes avantages. Les mêmes avantages, ok. Oui. يعني le congé, les heures de travail, oui, tout ça. نفس الشيء لازم يكون la même chose. يعني باش نوضحوا للمستمعين المشاهدين انه الامبلويور ما عندوش الحق على خاطر باسكو بدل لنا الخدمه ولا ينقص لنا في الدراهم ولا السالير. نو با دي تو. ولا ينحي لها ديزافونتاج. نو. نو. Les mêmes avantages, le même salaire, les mêmes heures. D'accord. D'accord. Donc, elle بدلت le travail, tout va bien, لقات راحتها et tout, c'est bon. Le problème est réglé et on passe à autre chose. Dans le cas où elle a trouvé que le travail, il nuit toujours à sa santé. Ok, il lui a changé le travail, mais elle est obligée d'être debout. هذاك كاين une des règles ou la plusieurs règles اللي حطهم le médecin, les risques. Il y a toujours des risques. Dans ce cas, elle a le droit تحبس الخدمة. دير un arrêt de travail. Non, elle arrête le travail. تقول son patron باللي ça nuit à ma santé toujours, c'est pas correct. Ou elle lui expose le problème. Si هو يقولها ok, je vais t'arrêter, c'est correct. Si lui dit que je vais pas t'arrêter, elle a le droit d'arrêter. Donc elle a le salaire. Ok. Dans ce cas,
Alors, qu'est-ce qu'il doit هنا qu'est-ce qui سي doit اون se اوتر passer كونديسيون يعني شغل المره الاولى بدلها قبل Eh, ومن بعد فينالمون زاد اونكور دارت رياجستمون Oui. باسكو هنايا يزيد يقردي لي ميم افونتاج لو ميم سالير ولا Justement, comment ça va se passer? Dans ce cas, ça ne marche pas. Ok, il a essayé de lui changer le poste, ça n'a pas marché. Ou là, au début, il a dit, ok, j'ai pas un poste à te donner. داكور Alors, les 5 premiers jours ouvrables, منها اللي حبست فيه الخدمة. Ok, يعطيها 100% من السالير. Ok. هادو حقها حقها. Les 14 jours qui suivent, يعطيها 90% من السالير. يعني 5 جور بلس 14 جور اونكور داري ترافاي Oui. يعطيها 90% من السالير payé par la CNESST. هو يخلصها ومن بعد il va les rembourser. Après les 14 jours, تميت كيولي عندها 90% من السالير net payé par la CNESST حتى تجيب الولد على خير و elle reprend son travail. اللي يعني تقدر تعاود تريكيبيري لو بوست تاعها اللي كانت فيه Justement, après ما تكمل le poste تاعها, après ما تكمل excusez-moi la grossesse تاعها, c'est bon, ok. tout est fini. لازم l'employeur, l'ancien employeur, يرجعها لson ancien emploi avec le même salaire ou les mêmes avantages ويزيد يوفر لها كلش باش تقدر تعمل son travail avec efficacité. Par exemple, لو كان هي تخدم dans un domaine où elle va utiliser des outils informatiques, qu'elle دخلوا un nouveau programme ولا دخلوا حاجة جديدة, dans ce cas l'employeur لازم يدير لها la formation. هذا نحكيو يعني ابري ما دات بيان سور لا ماترنيتي تاعها Oui, bien sûr. تما يعني Après. دات كيما يقولوا بدلت باش نعاودوا نشكلوا كيما يقولوا السلم هذا التدريجي ما هذايا كانش مشكل. فوالا أوكي. دونك بدلت البوست ما عجبهاش البوست فينالمون تعبت دونك دات 5 جور الاولين بيابل 100% رومبورسابل 100% من بعد فينالمون ظهرت بلي مازالت مازال تعبه بقات شحال. دونك خرجت لي 14 جور الاولين تاع لا ري ترافاي تاعها ال توش 80% من السالير 90%. 90% اوكي نحيت لها 10% Oui. سمحي لي مدام دونك تدي 90% من السالير من بعد تعاود تخلص من عند لورغانيزم هذا Oui. ابري لاكوشمون و ابري لا congé de ماتيرنيتي maternité. تو سا تعاود تريكوبيري لو ميم بوست دومبلوا Oui, avec le même salaire et les mêmes privilèges. داكور Oui. Et l'employeur, il doit assurer son affectation ou ترجع تخدم avec وباللي efficacité. ميزاجور ويعمل وكل لها- شيء oui, يعني. ويعمل لها des formations s'il le faut et tout ça. Pour l'imprimer اللي هضرنا عليه اسمه formulaire. Le formulaire يتلقاوه على CNESST. C'est un certificat, disons, ah oui, excusez-moi, je vais trouver le mot. يعني ان شاء الله de احنا اون فاي اسيي دو دوني تو لي زانفورماسيون اوتيل هذوما ان توكا لو سيت هذاك اللي قلت لي عليه مفيده فيه كلش ابارامون يعني عليهم غير دوكيمونتي وخاصه المراه اللي راهي تخدم دركا اون سو مومون تشاهد فينا وحابه تعرف جوستومون لا ريغلومونطاسيون كنديان باسكو جينيرالمون كي نجيو من البلاد جينيرالمون نجيو افيك دي دوتر ريزيدو ونعرفوا باللي القانون شويه لي بافوي تو سا دونك هنا ما تخافوش هنا تو لي لوا سون بروتيجي. Oui, et surtout مع les enfants, les femmes enceintes, les enfants, il n'y a aucun risque. D'accord. Elle ne perdra pas son travail, elle ne perdra pas. حكينا على لو كا نتاع لو بونوم لومبلويور ناس ملاح حاج بيت ربي ميخا كدا عطاها البوست ما كان حتى مشكل بصح اذا حكينا على لو كا يعني لوتر كا وين قالها من الاول نو كاتيجوريك ما نعطيك ما نبدلك ما نبدلك Il n'a pas le choix sauf de collaborer. ما عندوش خيار. admettons que l'employeur est de mauvaise augure وقالها نو انا ما تحكي لي حتى كي حكايه يقول لها نو يعطيها ورقه باللي نو il va lui faciliter la tâche. كي يقول لها نو يعطي لها ورقه باللي سي نو. Dans ce cas c'est directement il va lui donner la première semaine du salaire. Les 14 jours après il va lui donner le salaire. قلت لكم بعد يعاود يغدا ريكوبيري لو سالير من عند CNESST ومن بعد سي لو CNESST اللي راح يمد لها 90% de son salaire. لو كان يقول لها نو genre il va lui dire non, ok la procédure est terminée, من حقه يقول non. C'est tout à fait son droit d'accepter ou là de refuser. De refuser, ok. يعني mais en tout cas dans les deux cas de figure هي l'aboutissement c'est le même. Oui. Donc حقها مضمون. Oui. En général ما كانش ما يكونوش كاينين des problèmes dans ce genre là parce que le gouvernement مسهل الامور على الاثنين. Bah j'imagine aussi que
هنايا في السي في n'ont pas le droit déjà de demander est-ce que la femme est mariée ou pas Oui. باش l'employeur هنا ما يتيليزيش la ruse يعرف est-ce qu'elle va tomber enceinte donc le seul problème اللي شفتو انايا pratique pour les employeurs يقولوا les employés enceintes خبرونا pour qu'on trouve un remplaçant. باش يعمل حسابه يعني. باش يعمل حسابه. Mais en général c'est le seul problème qui se pose. داكور دونك هذا هو يعني ما يخص خاصة لا فام كي تعود خدامة وهي تكون جوستومون يعني ربة بيت دونك مير دو فامي دونك اون ساتون qu'elle aura des enfants يعني que soit d'une manière imminente ou là dans le futur. Donc, en tout cas, il faut juste planifier. Planifier, c'est ça. Malgré le حوايج هادو يعني on peut pas dire planifier mais quand même il faut planifier. C'est ça. Essayer de planifier. En tout cas utile باللي لو دروا كاين يكزيستي لو دروا يعني في قانون العمل هنايا في كندا راه محفوظ القانون هذايا شغل سي دي كا هذوما كونو يعني خموا لهم ديجا قبل وبتتر صراو بتتر دون طون دي بروبليم وين ريغلاوهم ومن بعد داروا دي لوا. سي لافونتاج تاع القوانين في كندا كي يعملوا لك قانون ولا سي كيزون ايتوديي لا سيتوياسيون من الجوايه الكل وحطوا لك لا بروسيدور genre تحير انت تقول بون كيفما ils ont pensé à ce problème là. Hors norme, ils ont déjà pensé à tout, ils ont trouvé des solutions. D'accord. Oui, كما انت مفيده جبتنا سوجي ساجي دونك احنا فرانشمون ما خممناش فيه السوجي مي بارك الله فيك ميرسي بوكو على لو سوجي هذايا باسكو جوستومون يا تيلمون دو كما نقولوا با دي بروبليم مي يا tellement de détails. Oui. في chaque خدمة في chaque situation homme femme ça change d'un genre à l'autre. وهنايا ce que j'ai remarqué quand quelqu'un commence à travailler genre ouais j'ai trouvé le travail j'ai commencé à travailler. D'accord, OK, tu as commencé à travailler après ما تعرف tes droits ما تعرف tes obligations. Les femmes تقول لك je suis enceinte là qu'est-ce que je dois faire ou je vais perdre mon travail ou كيفما وهكا وهي حقها محفوظ ما كانش مشكل اصلا tellement il facilite la chose كحنايا في راسنا il y aura des problèmes par la suite. J'imagine يعني ça va de soi parce que le Canada c'est une terre d'accueil donc justement elle encourage كيما يقولوا les familles انهم يجيبوا اولاد donc c'est normal كيحفظوا لهم حقهم باش ما يعني بيناليزيوهمش وما يخليوهمش يعني فريمون في كيما يقولوا في لومباراسمون يعني اسكو يكملوا يخدموا ما يجيبوش الاولاد ولا يجيبوا الاولاد ويحبسوا الخدمه يعني شغل سي اونتر مارتو Et surtout pour les femmes, parce que pour les femmes, elle a étudié, par exemple, elle a étudié avec diplôme وتعبت عليه ومن بعد دخلت تخدم. Elle veut réaliser ses objectifs. تحس باللي تعبت ما تعبتش pour rien et tout. تقول لك ok, là j'ai tout perdu. Mon poste اللي تعبت عليه non, son poste يستناها حتى ترجع تخدم. Ou son employeur لازم يرجعها لهذاك لو بوست بلو ميم سالير لي ميم افونتاج ويزيد اون بليس يعمل لها فورماسيون سي نيسيسير. مي نحكيو هنايا دون الكا تاع ان ترافاي بيرمانون ولا ميم يكون ميم تمبورير. يا quelques exceptions. داكور. هذا القانون يطبق على الجميع غير في بعض الحالات اللي هما الحالة الأولى أنها ما عندهاش ديجا 3 موا دو ترافاي. هادو ما تطبقش عليهم. لا ما تطبقش أقل من 3 شهور ما تطبقش عليهم. يكون ان ترافاي سيزونيي اللي دوكم يخدموا باغ اكزومبل غير في الصيف هادو ما يطبقش عليهم كيف كيف. ما يطبق الترافاي سيزونيي دونك احنا نحكيو على كالي ما يطبقش عليهم القانون اللي عندهم اقل من 3 شهور في الخدمه نتاعهم دونك هذا القانون ما يطبقش عليهم ولا اللي يخدموا سيزونيي يعني في الصيف من ذاك. une tâche précise قال باغ اكزومبل on va travailler pendant jusqu'à ce que cette tâche soit terminée. باغ اكزومبل ان ترافاي تاع 7 شهور والا كاين quelques domaines اللي عندهم d'autres lois qui les régit. Par exemple, le domaine du marketing, خدمتي 3 شهور، خدمتي 4 شهور، خدمتي أقل من 3 شهور، كاين d'autres وقت اللي يحبوا يخرجوك. عندهم هما سي ليغال باسكو هما يخدموا بلي كونترا. اوكي. وي، كاين quelques domaines اللي ما يمشيش عليهم القانون هذا. Mais en général سي سا. اسكو نقدروا نعاودوا نرجعوا للسيت انترنت مفيده؟ وي بيان سور. يعني بور بالك الناس اللي لحقوا هذا وين لحقوا مالوريزمون بتقدر ما قدروش يحكموا ليميسيون من الديبي. احنا كنا نحكيو على لي دروا تاع لا فام اونسانت او ترافاي ايسي او كندا
هذا القانون بيان سور ساري مفعول في كيباك وكندا بيان سور نحكيو يعني على لوا كنديان داكور دونك ما غلطش انايا ان توكا اللي راطا ليميسيون من الديبي ولا حكمها جوست في الميليو ما عرفش كيما يقولوا لي تونون لي زابوتيسون تاع ليستوار سهله خلاص يا با بروبليم عليكم غير تروحوا لاباج فيسبوك راديو كيباك بلوس تلقاو تو لي انفورماسيون اوتيل وبيان سور ليميسيون هذه اللي راطاها ما كان حتى مشكل elle sera rediffusée en podcast الايام الجايه ان شاء الله على لاباج يوتيوب وعلى لاباج فيسبوك وبيان سور مفيده تعطينا السيت انترنت اوتيل هذا يعني خاصه النساء اللي حابين يعرفوا القانون تاعهم اللي يحميهم بوندون هما يكونوا اونسانت ولا يكونوا جابوا الاولاد. اسكو كيفنا الوقت لو كان نعمل ملخص صغير؟ با بروبليم تفضلي. اوكي الوغ لو سيت اللي جبت منه المعلومات واللي هذاك هو المستعمل هو www.cnest.gouv.quebec.ca. اوكي قلنا باللي كان لا فام كانت تخدم دون ان امبلوا كان عندها ديجا 3 شهور وهي تخدم فيها هذاك لامبلوا اكثر من 3 شهور وهي تخدم فيها هذاك لامبلوا كان هذاك لامبلوا ماهوش سيزونيي وماهوش متعلق بهدف معين تاش بيان بريسيز يعني قال ان بروجي بيان بريسي سي با اون يعني كي يفض ما بقاش يولي البروجي فوالا والا مشوا في دومين كي في اكسبسيون كيما لو ماركتينغ باغ اكزومبل دون سو كا يعني من خلاف هادو لقات روحها انسانت دون سو كا مبروك عليها تعمل une demande de son employeur. Elle doit remplir un certificat qui s'appelle certificat visant le retrait préventif et l'affectation de la travailleuse enceinte qui allait à son employeur. Elle lui donne le certificat rempli par un médecin. Il doit être rempli par le médecin. D'accord. Ok. ويكون في هذاك certificat الميدسان يوضح واش هما الحوايج اللي يضروا هذيك لا فام. Par exemple الوقفة بزاف. Par exemple soulever des poids. هي تمد هذاك لو سيرتيفيكا اللي عند سون امبلويور l'employeur a tout à fait le droit d'accepter ou de refuser. Dans le cas où il va accepter, il va l'affecter à un autre poste, il met fiche les risques déjà cités avec le certificat, avec le même salaire et les mêmes avantages. Là, tout va bien. عجبها le poste جديد راهي خدامة très bien, elle n'a pas trouvé de difficultés. Dans le cas où elle a trouvé des difficultés et son employeur ne veut toujours pas la réaffecter à un autre emploi, dans ce cas, عندها الحق تحبس. D'accord. Ok. نرجعوا. L'employeur, il a refusé. قال من الدébut, il a refusé. Dans ce cas, لازم يخلصها pendant les 5 jours, les premières 5 jours ouvrables depuis la date اللي حبست فيها الخدمة. Ok. يمد لها 100% du salaire non remboursable. Ok. Après 14 jours ouvrables, يمد لها 90% de son salaire est remboursé par la CNESST. Ok. Après les 14 jours, c'est la CENST. C'est elle qui va lui donner 90% de son salaire. D'accord. Net. خلاص. Okay. Donc normalement tout est dit. هكذا. Oui. داكور شكرا لك مفيده فدينا اليوم يعني بهذا السوجي دو فاسون سا كادر بيان مع لا روبريك لا كرونيك نتاعك سونتي ايفي دونك سكي كونسيرن لا سونتي بيان سور تاع لا مامون اي لو فوتور بيبي اي لا في بيان سور لا في دو ترافاي ان توكا ليميسيون ماك بلوس مازالت متواصله معكم ما تكيتيوناش تقدروا تكتبوا لنا درك اون ديريكت لايف كاش عندكم اقتراح ولا عندكم سوجيستيون عندكم كريتيك على مفيده درك عطيوها الحس اللي عنده كريتيك اللي عنده سؤال نقدر نجاوب فيه فيما بعد سي سا دونك احنا نقراو ان توكا نشكروا ليكيب زاد معنا نوتر بينيفول كريم نحييوه دونك انفورماتيسيان دخل معنا جديد بلال ايضا كان معنا السمانه تعدات حمزه ايضا شكون نسيناه اخر ان شاء الله نتفكر امين سي سا امين ما نسيتكش امين لا ما نسيتكش توحشتك بزاف ونشكر بيان سور ليكيباج القديم اون فادير يعني ستادير لي مونتاو هذا الباك بو كامل تاع راديو كيباك بلوس حمد محيجبه رابح حشلف لامين كالا جمال سلامي وفاروق رحم وبيان سور سليم شويب اي بيان سور يورا دوتر bénévoles ça j'en suis sûr et certain en tout cas ne quittez pas l'émission parce que الشطر الاول غير خلاص مازلنا عندنا شطر واحد اخر ابقوا معنا